Tafseer-e-Quran, Kaseed number 83. تعالى في كلامه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أفمن أسس بنيانه ولا تقوى من الله ورضوان خير أم من أسس بنيانه على شفا جرف هار على شفا جرف هار فانهار به في نار جهنم والله لا يهدي القوم الظالمين لا يزال بنيانهم الذي بنوا ريبة في قلوبهم إلا أن تقطع قلوبهم إلا أن تقطع قلوبهم والله عليم حكيم سورة التوبہ کی ان آیات مبارکہ میں
اللہ تبارک و تعالی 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 اللہ تبارک و تعالی
اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی
اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی
اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی
اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی
Allah tabarak wa ta'ala.
Allah tabarak wa ta'ala.
Allah tabarak wa ta'ala.
Allah Tabarak Wata.
اللہ تبارک و تعالی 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 اللہ تبارک و تعالی
اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی
اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی اللہ تبارک و تعالی